تو تساں نے سو کہ حضرت صدیق اکبر دی شہادت کداں تھی ہے؟ علی کتنے سال دی عمر دے وچ اسلام قبول کیتا؟ اٹھویں تاریخ دے مطابق آپ صلی اللہ علیہ وآلہ وسلم کداں پیدا تھے ہیں؟ دیکھی رونق کعبے کا منظر جی کو کر بلند اتنا کہ ہر تقدیر سے پہلے خدا بندے سے خود پوچھے بتا تیری رضا کیا ہے۔ تو ہیلو جی، تو گائز السلام علیکم، امید کریں تو سارے بھی راخر خیریت میں۔ تو آج دیکھ رہے ہیں چھوٹ جی پیار جی خوبصورت جی محفل میلاد دے تو خوش آمدید۔ تو آج دی زبردست ویڈیو سٹارٹ کرنے کے پہلے سارے چینل کر گنو لائک سبسکرائب تے شیئر ول سٹارٹ کرنے آج دی مزیدار جی ویڈیو جویں کہ کل تساں فرسٹ پارٹ ڈٹھے جیرا کہ اساں بنایا ہا 4 بالیں دے وچ، لیکن اج میں کنے موجود ہیں 3 بال جن وچ 2 نیو تے ایک سارا پرانا کنٹیسٹنٹ سائم خان۔ السلام علیکم نعیم خان۔ وعلیکم السلام۔ اے ہے محمد افتاب، السلام علیکم محمد سائم، السلام علیکم۔ تو آج میں کنے موجود ہیں نیو کنٹیسٹنٹ بل بڑی عمر دے، یعنی کہ بہو کو جان دین تو بہو کچھ کرتے دکھے سن۔ تبھی اور اج دی زبردست ویڈیو بن سی ویڈیو سٹارٹ کرنے کے پہلے چینل سارے کر کے لائک سبسکرائب تے شیئر ول سٹارٹ کریں اج دی مزیدار ویڈیو۔ سب تو پہلے میں کوئی سوچا کہ ساری کل والی ویڈیو تو کیویں لگی تے ساکو کمنٹ دے وچ آکھیا نے کہ مدنی ونر ہے، ایک کمنٹ آیا ہا مدنی دے نام دا۔ تا اج سارے کنے مدنی موجود کہنی مدنی موجود کیوں کہنی ہو سکو سیم دسے سی؟ کیونکہ کل لوا چنگے کیتے نہ چنگے پڑھیا تے حدیث سنوئی آج مدنی کت کیوں کہنی ہے آج؟ ہم مسجد استاد چھٹی کرتے تے پیچھے سے بکس کرتے۔ تبھی اور آج اتوار دنی اتوار ہے نا، اتوار دنی ہے تو استاد یعنی کہ 6 بجے ویندن تے ہن ٹائم تھیندا پے 10 دا ٹائم تھیندا پے، لیکن استاد انہیں کو حالے بھی چھٹی نہیں دیتی۔ کیوں؟ کیونکہ وہ پیچھے منزل سنتے پن۔ تا خیر اج میں کہ مدنی تے سلمان دی چھٹی کرائی ونجی جے تے 2 میں نیو کنٹیسٹنٹ گھنے محمد نعیم محمد افتاب۔ سب تو پہلے تو کرے سن سلام۔ السلام علیکم۔ السلام علیکم۔ السلام علیکم۔ ویور سب تو پہلے تو سائیں تے سلام دے جواب دیو جے ول سٹارٹ کرنے اج دا پروگرام، یعنی کہ مختلف سوالات حضور دی زندگی، حضور دے والدین ہونے دے بارے چھوٹی جی میں مختصر سوالات پوچھو اپنے نے کنٹیسٹنٹ کینو۔ تو سب تو پہلے سائم خان ساری ویڈیو سٹارٹ کرنے کے پہلے تلاوت کلام پاک سنے سن۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن ان اعطیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر۔ ماشاءاللہ سبحان اللہ سبحان اللہ۔ ہن تو ساڈو وچ نعت کرا سنے سی۔ چلو نعیم خان اٹھی تے 2 اشعار اے دیکھو 2 اشعار اندے یا نیاں دے سر ہے نہیں، صرف حضور دی شان بیان کرنی ہے بس، باقی سب سر دی ضرورت بھی کہنی تے نہ ہی سب کوئی مطلب جو بھی تو کو اندے وہ سنو جا بس۔ کعبے کی رونق کعبے کا منظر، اللہ اکبر اللہ اکبر، حیرت سے خود کو کبھی دیکھتا ہوں اور دیکھتا ہوں کبھی میں حرم کو، اور دیکھتا ہوں کبھی میں حرم کو، لایا کہاں مجھ کو میرا مقدر، لایا کہاں مجھ کو میرا مقدر، اللہ اکبر اللہ اکبر۔ ماشاءاللہ ماشاءاللہ یار تیری اتنی پیاری آواز ہے تو کو نعت نہ سنیدا پے ہے تیرے تے افسوس خدا دی آواز اتنی پیاری ہے۔ پسند آئی ہے تے کو نعت؟ تے کو پسند آئی ہے نعت؟ نعت ہی پسند کہ نہیں؟ خوبصورت آواز ہے ہندی۔ تبھی ور نعت ٹھیک ہے، تلاوت ٹھیک ہے، تو ہن اسا سٹارٹ کریں جو اپنا کوئز پروگرام۔ یار شور ہوندے رستے دے وچ کھڑا کیونکہ یہ لوکیشن تھوڑی جی خوبصورت ہے، یعنی کہ نہ ہی کوئی شور ہوندے، کہیں ویلے ایک ادی گڈی ٹٹا ویندی ہے، لیکن کلیئرلی موسم ہوندے۔ باقی سٹارٹ کرنے دے آج دی کوئز ویڈیو، تا ولاگ نال جڑی رہو۔ باقی راؤنڈ سیزن 3 ساری کنے کنٹیسٹنٹ موجود ہیں، اساں ہر کنٹیسٹنٹ نو 3 سوال پوچھو اسلامک حضور دی زندگی دے، حضور دے یعنی کہ اصحاب دے بارے، حضور دے والدین، حضور دے بیٹے بیٹیاں کتنا تا ہی ریلیٹڈ اسا سوال پوچھو۔ تو فرسٹ آف آل ساری کنے کنٹیسٹنٹ محمد نعیم، تا اسا ہنے کنے پوچھ دو کہ آخر اے حضور دے بارے کتنا پڑھی ودن۔ تا سب تو پہلے نعیم خان تساں کنے اسا پوچھو آپ صلی اللہ علیہ وآلہ وسلم کدا پیدا تھے ہیں؟ 12 ربیع الاول او بھی تاریخ دسا جری کہ عیسوی تاریخ ہے، ہندے مطابق کدا پیدا تھے ہیں؟ 12 ربیع الاول تو اسلامک تاریخ ہے، عیسوی تاریخ دے مطابق آپ صلی اللہ علیہ وآلہ وسلم کدا پیدا تھے ہیں؟ 5 4 3 2 1 غلط۔ 21 اپریل 571 عیسوی کو آپ صلی اللہ علیہ وآلہ وسلم کی ولادت باسعادت ہوئی۔ ماشاءاللہ۔ پہلا سوال نہیں، پہلا سوال بھی نے ادھا آیا ادھا نہیں آیا، تھوڑا مطلب کہ 10 جو 5 پوائنٹ نے دیتے ونجی جن۔ تا دوجا سوال نہیں مہتورے واسطے اے ہے آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دے بڑے بیٹے دا نام کیا ہے؟ کیا نام ہے؟ جلدی रे صاحب بہ گئی۔ 4 حضرت ابراہیم۔
आई थिंक सो हजरत इब्राहिम, हजरत कासिम, हजरत सुलेमान ना आई थिंक ये त्रै बेटे हैं ਤਾਂ ਤੁਸਾਂ ਦੱਸੋ ਮੈਂ ਕੋ ਕਨਫਰਮ ਕਹਿਨੀ ਕਿ ਹਜ਼ਰਤ ਇਬਰਾਹੀਮ ਨੇ ਆਪ ਸੱਲਮ ਦੇ ਪਹਿਲੇ ਬੇਟੇ ਹਨ, ਵੱਡੇ ਬੇਟੇ ਹਨ। ਤਾਂ ਅਗਰ ਇਹਨੇ ਜਵਾਬ ਸਹੀ ਦਿੱਤੇ ਤਾਂ ਜ਼ਰੂਰ ਮੈਨੂੰ ਕਮੈਂਟ ਦੇ ਵਿੱਚ ਦੱਸੋ। ਤਾਂ ਤੁਹਾਡਾ ਲਾਸਟ ਤੇ ਆਖਰੀ ਸਵਾਲ ਇਹ ਹੈ ਕਿ ਆਪ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਦੇ ਕੁੱਲ ਕਿੰਨੇ ਬੇਟੇ ਹਨ? कोई ट्राई ਆਪ ਸੱਲਮ ਦੇ ਕੁੱਲ 3 ਬੇਟੇ ਹਨ। ਤਾਂ ਇਹ ਸਵਾਲ ਵੀ ਪੈਂਡਿੰਗ ਦੇ ਵਿੱਚ ਕਨਫਰਮ ਕਹਿਨੀ ਆਪ ਸੱਲਮ ਦੇ 3 ਹਨ ਜਾਂ 4 ਬੇਟੇ ਹਨ, ਕਿਉਂਕਿ ਆਈ ਥਿੰਕ ਸੋ 4 ਬੇਟੇ ਹਨ ਮੇਰੇ ਖਿਆਲ ਦੇ ਵਿੱਚ। ਅਗਰ 3 ਹਨ ਤਾਂ ਜ਼ਰੂਰ ਮੈਂ ਕਮੈਂਟ ਕਰੇ ਸੋ, ਕਿਉਂਕਿ ਨਈਮ ਖਾਨ ਇੱਕ ਸਵਾਲ ਦਾ ਵੀ ਜਵਾਬ ਸਹੀ ਤਰੀਕੇ ਨਾਲ ਨਹੀਂ ਦੇ ਸਕਿਆ। ਤਾਂ ਸਾਰਾ ਦੂਜਾ ਕੰਟੈਸਟੈਂਟ ਹੈ ਮੁਹੰਮਦ ਅਫਤਾਬ। अस्सलाम वालेकुम। ਤਾਂ ਮੁਹੰਮਦ ਅਫਤਾਬ ਕਿਨੋਂ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲਾ ਜਿਹੜਾ ਸਵਾਲ ਸਿਰ ਉਤੇ ਜੋ ਬੇਟਾ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲਾ ਸਵਾਲ ਅਸਾਂ ਮੁਹੰਮਦ ਅਫਤਾਬ ਕਿਨੋਂ ਜਿਹੜਾ ਪੁੱਛਦੇ ਪਿਓ ਉਹ ਹੈ ਆਪ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਤੇ ਵਾਲਿਦ ਦਾ ਨਾਂ ਕਿਆ? वालिद नाम अब्दुल्ला हजरत अब्दुल्ला। माशाल्लाह माशाल्लाह। दूजा सवाल जरा सही नहीं करें क्योंकि हजरत मौला अली कितने साल की उम्र दे विच इस्लाम कबूल किया? 18 साल दी गलत। लास्ट 5 सेकंड एंड सोच गिनो 1 2 3 4 5 नहीं आंदा। हजरत अली रजी अल्लाह ताला अन्हा लड़कपन दे विच यानी कि बचपन दे विच 9 साल दी उम्र दे विच इस्लाम कबूल किया ते सब तो छोटी उम्र दे विच इस्लाम कबूल करने वाले पहले फर्द बन गया। तो अफ्ताब का एक सवाल का जवाब करेक्ट दीते, एक तो गलत। तो मुकाबला हाली टफ चलता पे क्योंकि फर्स्ट जवाब सिर्फ अफ्ताब ही सही दीते। तो तुम्हारे कि लास्ट आखिरी सवाल है जरा कि आप सल्लल्लाहु अलैहि वसल्लम ने पहली जंग केरी लड़ी गई? जंग बदर। जंग बदर कितनी तारीख को? क्या होता मैं नाना 17 रमजान को जंग बदर लड़ी गई। तो अफ्ताब खान जंग बदर फर्स्ट जंग का ना सही आगे, लेकिन तारीख का पता ना होने के बावजूद इन्हें को अद्धे नंबर दिते वेंदे ते अद्धे ने ते कट दिते वेंदे। तां 3 सवालों दे विचों सिर्फ अफ्ताब को 15 पॉइंट मिलियन 3 दे विचों। तां सारे किने त्रीजे कंटेस्टेंट मौजूद हैं मोहम्मद सैम। अस्सलाम वालेकुम। क्या हाल है सर? तबीयत ठीक है? तुसां किनो सारा पहला सवाल है कि आप सल्लल्लाहु अलैहि वसल्लम दी वालिदा माजिदा दा नाम क्या है? हजरत आमना। यार मेरे साइड तो मेजॉरिटी खड़ी है जरी के जवाब दे रही है। तो मैं हुने की गुजारिश करे सा यार खामोशी इख्तियार की वनी जे जेरे वेले साइकिल खत्म थी वाल तो सा जवाब दे सकदो। तो सागी ने भी ऐसा एक सवाल पूछो। ता हजरत आमना फर्स्ट सवाल इने दा ठीक है ठीक। ता आप सल्लल्लाहु अलैहि वसल्लम दी परवरिश कैं कीती? आप सल्लल्लाहु दी परवरिश कराने वाली जरी दूजी मां है यानी कि जिन्हें उन्हें को पालिया है वो कौन है? हजरत हलीमा। माशाल्लाह करेक्ट जवाब। भी दो त्रै जो दो सवाल ठीक ठीक है। ता सारे मुझे दसने दो कर खामोशी इख्तियार की वनी जे। तो सारे किने लास्ट ते आखिरी सवाल है साइम वास्ते कि आप सल्लल्लाहु अलैहि वसल्लम को नबूवत कितने साल दे विच मिली? कदां उन्हें को वही नाज़िल थी? पहली वही कदा नाज़िल थी? ये पता नहीं है। आप में से किसी को इसका जवाब आता है? मुझे आता है। क्या जवाब है इसका? 43 साल की उम्र में। 45 साल की उम्र में भी गलत जवाब दे दिया। 40 साल की उम्र में आप सल्लल्लाहु अलैहि वसल्लम से पहली वही नाजिल हुई थी जब नबूवत का ऐलान किया गया था। तो गाइस सारा फर्स्ट राउंड कंप्लीट थी गए। नईम खान 0 पॉइंट, अफ्ताब खान 15 पॉइंट, साइम खान 20 पॉइंट दे नाल फर्स्ट नंबर देन। ते ऐसा लास्ट गुजर लो आखिरी एक सवाल पूछो 20 राउंड दे विच कि जेड़ा भी सवाल सही देसी सही जवाब देसी ओ ही क्विज दा विनर होसी। ता सारे किने आखिरी सवाल है मोहम्मद नईम किनो से स्टार्ट करें। तो मोहम्मद नईम हजरत सिद्दीक अकबर दी शहादत कने? हजरत सिद्दीक अकबर दी शहादत कने? तभी बार इना जवाब भी नहीं आया। 21 अप्रैल यानी कि आप सल्लम की ईस्वी तारीख सब दसी है कि 21 अप्रैल जरी कि मैं पहले दसी है। तो तुसा ने सो कि हजरत सिद्दीक अकबर की शहादत कदा थी है? तो जरूर कमेंट करे सो। अस खाली ये सवाल पेंडिंग दे विच। तो लास्ट सवाल अस अफ्ताब की पूछ दूं। अफ्ताब हुसैन हजरत मौला अली दी वफात कने शहादत कदा पाती है? 30 रमजान मुबारक। शहादत दी वजह क्या बनी है? किवें शहीद थे? बीमारी दी वजह से। बीमारी दी वजह तो बिल्कुल कहना। आप सल्लम को किवें शहीद किया गया? 3 आप सल्लम बीमारी दी हालत है। आप सल्लम ना हजरत मौला अली को कदा शहीद किया गया? मौला अली शेर खुदा को जंग दे विच कोई मात ना दे सकदा। तो मौला अली को सजदे दे अंदर जहरीले खंजर दे नाल आपको पहले मर्ज दे विच मुब्तला किया गया ते वल 2 दिहाड़े बाद 21 रमजान को आप दी
شہادت ہے تا جواب صحیح ہے تو میں اضافی سوال کیتے جواب صحیح من گئی دے آفتاب دے پوائنٹ تھی گن پنجویں سائم دین وہی سائم لاسٹ سوال جیرا کہ تو ونر بھی بنا سکدے تے ہی پورے کوئز پروگرام وچ باہر کر سکدے تا تہاڈا آخری سوال حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم مکہ دے اندر کتنے سال گزارے ہیں نبوت تو بعد مکہ دے اندر کتنے سال گزارے ہیں 2 سال دیٹس اے رانگ سوال رانگ جواب تا آپ صلی اللہ علیہ وآلہ وسلم مکہ دے اندر 13 سال گزارے ہیں صحیح ہے 53 سال دی مدینہ ہجرت کی آئی تھنک ایویں ہی ہے آج دے سارے ونر ان محمد آفتاب تا کنگریچولیشن تا میرے کو کمنٹ دے دسے سو کہ اساں انہیں کو کیا انعام دیوں کہ مطلب کہ جی میں کہ ہن انہیں کو انعام مسارے نے پہ آفتاب خان ایک دفعہ درود شریف پڑھ جا دل وچ زور دا پڑھ جا انعام ہے تیرا درود شریف پڑھ بسم اللہ الرحمن الرحیم اونچا یار اونچا پڑھ ایک دفعہ درود شریف اللہم صلی اللہ اونچا پڑھے طریق ہے چلو یار ہی نا تحفہ اونچا پڑے یا جیکا پڑے کیونکہ ایسا ہی نے منہ کو حضور دے درود نال بٹھا کری تے تا خیر آج تو سارے پروگرام بھی تھی اختتام پذیر ہے تا اے ماشاءاللہ سارے کنے تھوڑے بال وادن مدنی صاحب بھی آگئے سلمان صاحب بھی آگئے تا لاسٹ دے وچ میرے ویورنگ کو آپ چینل کو لائک کرو سبسکرائب کرو شیئر کرو باقی انشاءاللہ ملسوں نیکسٹ ویڈیو نیکسٹ ولاگ دے اندر فی الحال کی دیو اجازت